در قزاقستان شماره قربانیان خشونت خانوادگی با سرعت رو به افزایش است. تعداد آنهایی که از خانه‌های خود فرار کرده در مرکزهای بحرانی پناه بردند 2 برابر بیشتر شده است. سندوشک نامی مستعار زنی است که چند سال باز تحقیر و لطوکوب خانواده شوهر را تحمل می‌کرد، ولی در دوره کرانتین وضعش بدتر شد. به گفته سندوشک، مادرشو قریب هر روز او و نبیره‌هایش را می‌زد. شوهرش به این عمل‌های مادر چشم Енем می‌پوشید. ұратын, ұрғанына мен күйеуіме айтатын едім. қариб тамоми маошам ва кӯмакпулиҳои кӯдаконро модари шавҳарам аз мо мегирифт. Мегуфт бояд хӯрокворӣ бихарад ва пули қарзро пардохт кунад. вақте карантин шурӯъ шуд, қариб ҳар рӯз ману духтарҳоямро лату кӯб мекард. баъзан ба мо хӯрок намедод. ин ҳама ба равони духтарҳоям бетаъсир намонд. онҳо дигар бесабаб гирья мекарданд ва мӯйҳои худро меканданд. дар ниҳоят ман дарк кардам ки дигар наметавонам зиндагиро дар он ҷо идома бидиҳам. او همراه با 3 دخترش از خانه شوهر فرار کرد و در مرکزی بحرانی برای قربانیان خشونت پناه برد. حالا این مرکز پر از افراد خشونت دیده مثل این زن است. پس از جاری شدن کرانتین مراجعت‌ها به مرکز به طور بی‌سابقه زیاد شد. қаблан мо ба занон пайваста машварат медодем, вале дар маркази буҳронӣ дар ҳолатҳои зарурӣ моҳе то 5 занро ҷой мекардем. ҳоло дар 2 ҳафта мо ба 11 зан иҷозаи зиндагӣ дар марказро додем. ҳамаи ин занон ҳамроҳ бо фарзандонашон ҳастанд. ولی تعداد زیادی زنان همان حالت و کوب و بدرفتاری را تحمل می‌کنند و مشکل خود را از چهاردیواری خانه بیرون نمیبرند. بعضی‌ها از خشم شوهر و بدتر شدن وضع میترسند. گروهی دیگر از دوستان و خویشاوندان شرم می‌دارند. بعد از اعلان حالت فوق‌العاده بنابر خروج بیماری کووید 19 در قزاقستان، تلفن‌های باوری شعبه‌های پلیس هم به ایست زنگ می‌زنند. чанде пеш як ҳолате буд ки дар як оилаи солим ҳарчанд марди хонавода ҳамсарашро латтукӯб намекард, вале нисбаташ муносибати нохуб дошт. кор ба ҷое расид ки дар ҳолати хашму ғазаб ӯ тамоми санадҳои зану фарзандонашро оташ зад. зан ба маркази буҳронӣ муроҷиат намуд. ҳоло бо ӯ равоншиносон кор мебаранд ва барои барқарор кардани санадҳо кӯмак мерасонанд. موج با سرعت خشونت را در این کشور کارشناسان به دوره کرانتین ربط می‌دهند که مردم زیاد تمام روز بیکار و بی پول در خانه ماندند. و باور حامیان حقوق یک سبب افزایش خشونت به جزا ماندن افرادی است که به این عمل دست می‌زنند. و این افراد تنها جریمه ناچیز و 5 روزی محرومیت از آزادی تهدید می‌کند. اما مشکل اصلی این است که به دلیل جاری شدن حالت فوق‌العاده دادگاه‌ها فعالیت را قطع کردند و پلیس هم بیشتر بر نظارت را و بازداشت آنها مشغول است که کرانتین را رعایت نمی‌کنند و از خانه بیرون می‌شوند. در قرقیزستان هم موردهای خشونت خانوادگی 65% افزوده است. در 95% حالت‌ها در این کشور زن‌های از 21 تا 50 ساله مورد خشونت قرار گرفتند. سازمان ملل متحد هم چند پیش گفت که شمار حالت‌های خشونت خانوادگی در سراسر دنیا در دوره ویروسی کرونا افزایش یافته است.